Derman kêm û buha dibe sê himberan li dermanxanên bajarê Rojavayê Kurdistanê bi sedema ku hêza çaran ya rejîmê ya leşkerî rê nade barhilgiran derman derxînin Rojavayê Kurdistanê ji dema meh û nîvekê. Tevî ku hêzên rejîmê rêjeya 28 ji sedî ji nirxê derman pera distîne ji barhilgirên derman weke baceyek nerewa. Lê anha ev hêza leşkerî doza baceya 40 sedî ji nirxê derman dixwaze ku careke din rê veke derman derkeve Rojavayê Kurdistanê. أنا درمان بشكل عام بلش ديسا تفقده. طبعا غلاء اول چه نظام دستي خو سر دعمي رايشتي دولار ب 435 جوان صرفان انا كري 1250. طبعا درمان قالك جيش سي اضعاف وشار اضعاف وبينج اضعاف بنا اب هاي ما هو دهرو ديس معبر هات قرتن معبر جبري سري سدي 28 مدستان مستودعاتها دگو فرقا چاراش مدستینه إذن آوید سر صيدلية صيدلي جوه هر سر زبون يعني سر نخوش سر سدي 28 مادة ايرو رو اب ما هو دهرو او معبر ودرمان دي سكيم دي بحر بحر انا تشتي هاي المستودعات او صيدليام دفروشن بس احتمالك هي ديس معبر دعوة زيدبونيتك فرقا چاراش چلی حتى بينجي خوازن نه 28. Her wiha xwedî embarên derman li Hesekê û Qamişlo koketiyê dikin li ser dermanxanan. Ku dermanên dema wê derbas bûyî difiroşin dermanxanan. مستودعات جي يعني هذه هذه سر عالمي يعني ميسا درماني مفقود هي مجوان بخوازن وهر درماني سر ما بحملين قندر وي درماني شاندي ونفساوي درماني ما بحملي تاريخها بشتي ما هك دوي دوي انتهاء ببي جمع نامشي يعني ياتي ببي يام بيان هذا انت افجي بوي احتكار جم مستودعنا جي وخاصة يعني عم ناف ناكن افتشتها قال لك تعديل متك لانه انا درمان إيه انتهاء دبي بالنسبه للصيدليار ام شيء ديافيجن بري بدقراند المعامله بري فان احداثها انا شوف درمان انتهاء دبي ام دافيجن اجا كمية كوي بي صدقة عشان دي وسدي بحمل ام وي صدقي صد قطعي بركي حفتي حيشتي هزار صد هزار ما يقدف عيد بشي بابيجي جمنا مشياخي تيجبوش مجبور بك غير صنف بدم ايه جم مشياي بد غيري ما بلكي الجم مشد بين اولوي بوي تجارة الجم مستودعاتها نايشوان جدرمان وبس بمجرد تبييض اموال انين شخور خستن مستودعات هذا ملياردير نحركي مستودعك بكري بيكونوا بين 6 مليوني ملياركي درمان جمي هي وتحكم يبان صيدلياتكم وصيدليجي لا حول ولا قوة. تجبر قريب كي ضمن قطاع نظام نقابة نكار تشكي بك وبنفس الوقت ايه دجي يعني حتى انا ما نديتي حلول دانمة وحتى درماني انا كالشام وحلبي سكني ند دستي محافظ دي من القرار وزير وند دستي فرقات شارا دي درباس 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 نبي سكني بي درمان بين عالم. Her wiha sendîkeya dermanxanan rola wê tune di derbasbûn û nirxandina derman û tenê hêzên leşkerî rolê dilîzin. Dara Ebdo, Hesekê.